مانا مخ کے برادر مکرم دیر تفصیلی انداز کے پا قائد و باندے خصوصاً دا ختم نبوت پا عقیدہ او دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ناموس پا تحفظ باب باندے تفصیلی خبر اکڑا او زمانگا شاعر ختم نبوت اغم دیر خکولی انداز کے خویوے جملے سر زمان اتفاق نشتا چھے کمیں مڑوے کمیں پریدے خوخ دستا دا ختم نبوت میں عقیدہ دا زوے موس قادیانے برازی من بمڑی خزبت واخلو دا سے آسان کار نہ دے ہوئی گئی خبر مانا مخ کے حضرت دا فیضان ختم نبوت پیچ خبر اکڑا پا دا فیضان ختم نبوت نمی پیچ لے اخے دے پیچ دا قادیانانو دے اگو پا دے باندے دا واویلا کئی چی دے مسلمانان اوس یو نعرا چالو کڑے دا او دا مسلمانان وی چی گستاخ رسول کی ایک سزا سرتن سے جدا وی دا پاکستان مولیان وی منگ حکومت تا درخواست کو لیکن دا پاکستان مولیانو تا با لگام لگئی منگ ورتوائیو منگ تا خلق لگام نہ لگئی منگ خلقو تا لگام لگو انشاءاللہ تعالی بل قادیانان دے دا وورد فیضان ختم نبوت ناغا بیان کئی بیا پہ ایم ٹی اے باندے مرزا مسرور چھ پاکستان کے اوسم تانا خولشم زے خولشم چھ پکم زے در ریپ پکیس کے دے گرفتار شو او پاگی کے دیو زنانا معصوم زنانا اغی سرے بدکاری کڑے وا پاگ کیس کے دے دل تدن نشو بیا چھ دے دے جیل نراو تو پا زمانت باندے اغا زمانتیانو چھ زمانت پیش کرو پاگ وقت کے دے لارو لندن تا او تختے دو او نن دے دا غی خلیفہ خامس دا تویلی شی اغی دا تا خلیفہ خامس وی زویم چی دے چا خلیفہ دا سیو نو دے چی چا تا پیغمبر وی اغا پیغمبرم دا سیو دا دا پیغمبر دا الفاظ پا کشتی نوح کتاب کی لکلی دی روحانی خزائن کے امدا عبارت داغ موجود دے زما عزیزان و تاسو بوائی چہ دادی دمر سخت لہجاو دمر خطرناک لہجا والے استعمالی پدغ کتاب کے عبارت لکلے دے مرزا مسرور تا چیلنج دستا کتاب کے عبارت تے توائی دا پاکستان مولیان زمانگا قائد غلط بیانی زمانگ دا کتابون و حوالے غلط بیانی راشا یو حوالہ زمانگ غلط ثابت کا تا چکم سزا را کول شیغر آکا لیکن زمانگ حوالہ غلط نش ثابت ہولے او انشاءاللہ دا دے وطن نبدے پیستو باندے پتختے دو ستا دا ٹول ضروریت مجبور کو تا دا زنا پا کیس کے پاکستان کے دل تکی تا پا عدالت کے پتا زنا ثابت شوا تا پا جیل کے وقت تیر کڑے دے او دا غین بعد بیا تا لندن تا تختے دلے اس تا دا قادیانان و خلیفہ اے پلیتا خبیسا لعینا ستا مشر مرزا غلام احمد پا خپل کتاب کی لکلی دی وی او خزا زما کٹ تراغلا ماغ خزے سر زنا اکڑا وی سہر ما ددا سے ظاہر شوا چھ گویا دا زما پکٹ کے معاذ اللہ خدیجت الکبرہ عفیفہ کائنات وا زما عزیزان و زمان زڑب والی نجاڑی منگ با ادا سے پلیتانو جڑی والی نرہو باسو کچرینن زدہ یارا اکم چھ زپا دے لارو کسو پا ڈگرو پا دشتو باندے گرزم ما با قادیانے مڑ کی ما با زب کی ما نا اوپا جو اندون سترگی ہو باسی سرمن با ہو باسی او زد اللہ چکم مالا رب کریم ایمان را گڑے دے پاگا ایمان غلے پاتے شم او دخپل محبوب پیغمبر دنا موز دفاع ہونکا ما ززان تا سڑے سنگوے ما ززان تا پختون سنگوے ما ززان تا مسلمان سنگوے ما ما تا حضرت حذیفہ را یاد شی سعید بن عامر گورنر دے فاروق اعظم امیر المومنین دے فاروق اعظم لخرق راغل السلور شکایت دی وی زمانگ پا گورنر باندے دا یو شکایت دیر عجیب دے وی زمانگ گورنر سعید بن عامر سمودباد وی ناسا پا بے ہوش اشی او بیاد بے ہوش ہے پا حالت کی پروتی ہوش کے نرازی دا زمانگ سنگ گورنر دے فاروق اعظم گورنر نا دا پوس کئی سعید دے خلقو تاو آیا ولی بے ہوش اکیگی
بے ہوش ہے مرض در باندی دا صد وجہ راضی اگر جواب ورکی ویزا پا دی وجہ بے ہوش شم ویچزا پا سوخ کے مشرکو ما پا چوک کے ولاڑو ما ابو جہل ولاڑو ابو لہب ولاڑو آس بن وائد ولاڑو آس بن وائل ولاڑو کعب بن اشرف ولاڑو امیہ بن خلف ولاڑو لوئے لوئے مشرکین و سردارانو حضرت حذیفہ را پاسو لو وی اگے چکل حضرت خبیب را پاسو لو خبیبی سلے تخی جو لو خبیب تدا ظالمان وی تدم رہو آیا کاش زما پزائے باندے محمد الرسول اللہ پدی سلے خطلے وی نمنگ تا پریدو زمانت درگو حضرت خبیب جواب ور گئی وردوئی اے ظالمانو زما دی دا اللہ پزات باندے قسم ہوئی کچھر از پخپل اہل و آیال کے پخوشالے باندے پرو تو ما او ما تا سہولتو نوی ما تا آسانے وی او صرف زما دا پیغمبر پخپک غن خقشی ما تا غم منظور ندا خبل سلے منظور دا آیا زد دغ صحابی نائب یم او کن یم حضرت سعید وی وی ما دی صحابی تا قتل دا جدا الفاظ ہوئی مشرکینو چڑی را واغستی دا غد بدن نرم وخی چا پا کم کم زائی وی اغیت نا پا چڑو کٹ کولی پر دے موقف نرستو نشتو مسلمان ماو تا با موقف نرستو کی گو نسم پا چگو ہوئی منگ بخبل موقف نرستو کی گو ستا پا سکول کے ڈاکٹر عبدالسلام تصویر لگی دلی زرت قوم حکومتی مشیندری جاڑی ملا بیا عبدالسلام پس شورو شو زسر سید نو مخلم ستا پا کتاب کے دا سید اگدا ٹوپے ورکڑے دا داغ تصویر ورکڑے دے سر سید دا فرشتوں نے انکار کڑو جناتوں نے انکار کڑو دا غامیدی او دا سر سید یو عقیدہ وا زمان پنیز باندی مسلمان نو استفتا ہو لے گا دا پاکستان کم مدرسے تا لے گے پٹول دنیا کے لے گے سر سید عقائد ہو لے گا او بیا دا غی نا تپوس ہو گا نو بیا با حکومت نا تپوس کو امتا دا تصویر ولی لگو لے دے بیا ڈاکٹر عبدالسلام بنوم دی لائبریری مقرر کڑا یونیورسٹی دی مقرر کڑا ڈاکٹر عبدالسلام سوکو چکل دا مسٹر جنا جنا زوا دا مسٹر جنا دا جنا زین آباد ڈاکٹر عبدالسلام دا ویلیو دا لعنتی ملک دے اوزا پا لعنتی ملک کے اسے دل نوارم دا دی وطن نا چی اگ کلا حجرت کو لطلو اگوی پاکستان لعنتی ملک دے زکا پا دی کے آئین پاکستان کی پا 1974 کے آرٹیکل 3 لاندے 106-260 ترامیموں کے شک نمبر 20 پاکستان لعنتی گرزو لے دے پا دی وجہ دی وطن نتلے ہو چی کم سڑی ستا پا میڈیا باندے موجود ستا اخبار کے موجود او دا لندن نا انٹریو ور کئی پاکستان تا لعنتی ملکوئی او آغا سڑی تصویر تا لگو لئی او دا آغا سڑی تصویر تا پا وطن کے لگے دا خود آئین سر غداری کے او دا آئین غداری با منگ برداشت نکو انشاءاللہ تعالی تولوئی ڈاکٹر عبدالسلام عقیدہ سوا ڈاکٹر عبدالسلام عقیدہ داوا چی مرزا غلام احمد دا اللہ خزہ دا دا آتف میاں دا عقیدہ و منگ دا آغا خلاف ذکر آوتی و چکمی چیف ایڈوائیزر لگولو منگ آغا وخر آوتی و چی دا آتف میاں عقیدہ داوا چی مرزا غلام احمد دا اللہ خزہ دا ابو بکر خدا بخشنتو کا خلاف عالمی مجلس ولی اعلان کولو پٹول وطن کے ولی اعلان کولو چی دا ڈی جی ایف آئی اے دے او دے با ایڈوائیزر نلگی بلکہ منگ دا اعلان کڑو پر ریکارڈ موجود دے کدے چری دے ایف آئی اے ڈائریکٹر اولگے دو یا پا 7 جنوری 2022 باندے دے پا ایف آئی اے کے ایڈوائیزر اولگے دو قسم میں دے پر عبد کابی ویچے اسلام آباد کے بے دے گریوان ننیسو او پلارو کے بے راکا گو پدی سٹ برانا نکی نی او الحمد الحمدللہ د دې علماء او आवाज چې اوچت شو تاسو قوم مر سره ودری دی پخپل پیغمبر ننګ وکړو هغه سره د سیټ نرا کوشو دوباره سیټ ته نه خاتو ان شاء الله د ایمان تقاضی به پوره کو ته چرې مونږ پزړه کې دا و او فلان کې به ما د غلط و اجنی ته چې کله پردې پول و هي یا چې استا پول و والا یو انچه پول و والا تا ته پته دې ما مړ یو ته بیا خپل پول مخ کې بوزي استا په ځای باندې چا قبضه وکړه ته دا غنه په زور قبضه اخلي تا ته خپته دې ما مړ کچا استا دکان باندې چا قبضه وکړه تا ته خپته دې ما مړ کز د پدی دکان باندې دوباره قبضه کوما تا په یو سړی سره په پول جګړه راغلا په یو نه باندې جګړه راشي ته خلکو ته
وای ز پختونی ما ز پدیونه پروا نه ساتم ز بد دیونه د دیونه په بدل کې خپل سا ور کوم بچی قربانو ما لیکن د پختون خپلونه چاته نه پرېګدی خپل پوله چاته نه پرېګدی اوس ځان او تاسو نه دا تپوس کوم آیا زما اوستا پیغمبر محمد رسول الله لا وارث ده چې او سړی بر عزیز زما د پیغمبر په تاج باندې و ډاکه غرزی آیا ما او تا بغلی ولاړو قسم د چې په پوله باندې ځان ور کولې شما پزمکه ځان ور کولې شما په یو دکان ځان ور کولې شما په هر کیس کې د خپل ځان پروا نه ساتم نو د جناب محمد رسول الله د ناموس لپاره اول اول پروا نه ساتم ان شاء الله وی ودا سي ان شاء الله عالمی مجلس تحفظ ختم نبوت کے دست و بازو بنو گے انشاءاللہ پوری دنیا بھی مقابلے میں آ جائے آج سے دس دن پہلے بی بی سی نیوز پہ نیوز چل رہی تھی بی بی سی والے بتا رہے تھے کہ پاکستان میں قادیانیوں پہ ظلم ہوتا ہے قادیانیوں کے حقوق ان کو نہیں دیے جاتے ہم نے بی بی سی والوں کو جواب دیا تم اپنی خبروں کی ذرا جان پہچان کر لو پرکھ لو تم نے غلط زبان بولی ہے غلط جھوٹ بولا ہے راشا پاکستان کی دارچہ حقوق موجود دی لیکن قادیانانو دا اول نواخلے مرزا مسرور نواخلے تردنا قادیانی پورے چپدی پیخور کی شیخ محمدو کی اسی گی یا پیخور کی حیات آباد کی اسی گی یا مردان کی پشیخ ملتون کی اسی گی یا ربوہ کی کم قادیانے یا کرتارپور یا سرگودہ کی اسی گی یا لاہور یا کراچے کی اسی گی یو قادیانے مشر دے پمیڈیا اعلانو کی جزا آئین پاکستان منم یو امن منی منگ لندن والا توی چستا آئین سوک نمانی نوغی کی دو قسم دی یو پاسپورٹ ہولڈر دے یو استاد وطن باسی دے پاسپورٹ ہولڈر لتا پاسپورٹ کینسل کے استاد وطن باسی دے غت جیل تا اغر زے او بیا عمر قید غت ملاوی کی زک استاد آئین نے پینزم انٹا انکار کردے دے زما پہ 1974 کے آرٹیکل 3 لاندے 106-260 کے کم ترامیم شیوی دی دا آغا وقت نواخ لے تروس اپورے پدی 50 سال کی یو قادیانیم دا پاکستان آئین ندے من لے نوچے آئینے ندے من لے پدی وطن کی دو سے دو حق ورتشتا منگ آئین منو پاسداریو آئین مطابق زندگی تی رو کم سڑے چی زما وطن کے اسی گی دا آئین پاسداری نہ کئی او تم آتوائی دا ستار اور دے نرم لہجہ استعمال کا رب کعبہ کی قسم میرا بدن تکے تکے ہو جائے گا پر اس خبیث کو اپنے ملک سے نکال کے رکھیں گے انشاءاللہ او تو خدا وے سرتن سے جدا وے عزت راشا کنا جیل دے مخی تھی ہت کڑے دے مخی تھی بیڑے دے مخی تھی تو زما دے یو کارکن مخ کے دے پیغمبر گستاخی خو کزا ز نرشا سرتن سے جدا نہ ٹکڑی ٹکڑی جدا دا خو من نرم لے جا استعمال کڑے دا تب زما دے پیغمبر توہین کے او زبو وطن کے تاروخ پریدم تزما د پیغمبر توہین پریگ دا توبہ او باسا راشا پیو پلیٹ فارم دی دا مولانا سیبزان سر ادرئی او کہ تزما د پیغمبر توہین کے زما د دا اللہ پزاد قسمی تر قیامت پوری تزمنگ رور نشی جوڑی دے انشاءاللہ ڈاکٹر عبدالسلام تصویر با پسکلونو کی نی تا سنا تا پوس زمنگ دا کلی سکول کی دے سوکو لگئی کے نظر تاسو د کلی سکول کې بهم څوک نه لګی نن نه بعد نن لا سوچت کې نه به لګی دا پټه ماشوم به مغه تصویر را شو کوي زکه ډاکټر عبدالسلام پاکستان تلانتی ملک ویل دی حکومت مونږ نه داغي دلیل غواړي ثبوت حاضر ہے ڈاکٹر عبدالسلام عقیدہ مونږ ته مخامخ دا ڈاکٹر عبدالسلام شیطانت مونږ ته مخامخ دے ڈاکٹر عبدالسلام سے خاص سیاستدان نو ڈاکٹر عبدالسلام سے خاص سائنسدان نو سائنسدان ڈاکٹر عبدالقدیر ہو سوکو ڈاکٹر عبدالقدیر اللہ دے داغ پا قبر انوارات ہو ریش
ڈاکٹر عبدالقدیر دا ملک سرمایہ و اللہ دے پا قبر انوارات ہو رہی ڈاکٹر عبدالسلام یو خبیص سڑے ہو دا غا عقیدہ دا وا درس عبرت کے غا عقیدہ لکلی دا اردو جبا کی دا یو سڑے پا دی ٹول اجتماع کے ادھرے گا چیلنج کا 24 نمبر صفحہ باندے درس عبرت کے عقیدہ لکلی دا ویدی سال صلاة و سلام نی آگا نی دا پلار او دا مور میں دی اگر چی دا غا پلار نو دے وی دا پلار او دا مور میں دی زراکاری وی روزش پا بزنا پسی گرزی دی بیائی کلی دی 5 نمبر لکیر باندی وی حضرت عیسیٰ علیہ السلام و سلام بر روزش پا شراب سکل و پردو جنکو پسی بزنا پسی گرزی دو مال دا قوم ہیرو دے جوڑے دا قوم ہیرو جوڑے دے شی طولو وی ننسم پا چگہ ہوئی دا پلیت دا قوم ہیرو جوڑے دے شی دا تصویر با زما پا سکول کی لگی زما کالج کے با لگی ابل اوراز یو قادیانی پخپل کور باندی لکلی لا الہ الا اللہ محمد الرسول اللہ دا عالم مجلس دا غس ملنگان را پاس ایدل پاگ باندی ایف آئی آر اکڑو چی دا پخپل کور لا الہ الا اللہ محمد الرسول اللہ لکلی دی او امتنائی قادیانیت آرڈیننس 1984 دا غید 298 سی لاندی او دا آرٹیکل 3 دی 106-260 لاندی پا ترامیمو کے شک نمبر 20 کے دا درج دی چی قادیانی پخپل عبادت خانہ باندے لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی کل یا پخپل کور باندے علی کل اغتب ادری کال قید با مشقت ملاوی گی علماء پاغے فائیار اکڑو جج سر دلائل پیش کی گی قادیانی وکیل مڑم دے دلائل پیش گئی مسلمان وکیل مقابلہ کے والار دے جج فیصلہ لکی جج وی دونوں خاموش ہو جاؤ میں نے فیصلہ دینا ہے جج فیصلہ ور کئی وی دی قادیانی تبا دری کال قید با مشقت دو 298 سی لاندے نہ ملا بلکہ 295 سی لاندے مادتا دا 500 سزا وہ رولا قادیانی وکیل را پاسے دو بولتا رہا بھونکتا رہا اپنے الفاظ بیان کرتا رہا دلائل بیان کرتا رہا جج بھی عجیب جج تھا اس جج کو اللہ دنیا و آخرت میں کامیابی عطا فرمائے آگا جج کتاب را اوچت کلو او داسی ونی ولو دا قادیانانو وکیل توئی دا کتاب نوم سدے آگا ور توئی کشتی نوح دا کتاب نوم دے ویدا دا چا دے ویدا دا قادیانی دے ویدا ستاسو مسلم کتاب دے قادیانی موئی او دا زمن کتاب دے وکیلی موئی دا زمن کتاب دے جج سفر آوارولا وی پا دی باندی لکلی دی چی محمد الرسول اللہ پا دو جنم کے پیدا شوے دے یو ظل مکہ کے پیدا شوے دے پا دویم ظل محمد الرسول اللہ قادیان کے پیدا شوے دے وی بل کتاب دا وی استاسو کتاب دے وی آو دی کتاب نم سے دے کلمت الفصل لے وی دا قادیانان ہو دے وی آو دا قادیانان ہو دے بل رسالے رواغ استا وی دا دی نم سے دے وی الفصلی نم دے وی دا دا قادیانان رسالہ دا قادیانی وی آو دا زمنگ رسالہ دا وکیلی وی آو دا زمنگ کتاب دے زمنگ رسالہ دا جج ورتا وی پدی دریو وارو کتابونو کی پدی رسالہ کی دا لکلی دی چی مرزا غلام احمد پا دویم جنم کی دا محمد الرسول اللہ پیدا شوے دے گویا دا زاننا محمد الرسول اللہ جوڑ کرو او چاچی زاننا محمد الرسول اللہ جوڑ کرو یا دی امام الانبیاء روحی پزان کی حساب کرو اگر توحید رسالت کرے دے 298 سی نا بلکہ 295 سی مطابق مادل دا غید الان دے سزائے موت ور کرو سوک دی ورلو اس کے انسل کی اور بھی بلند آواز سے منگم دا دغی قائل ہوئے او کدی جج ورلا نو ور کڑی منگ ورلا سزا ور کولا اس کو منگم سزا گانی شروع کڑی دی غازی فیصل خالد پہ نو ٹولوائی قربان جاؤں غازی فیصل خالد پہ نہیں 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 غازی فیصل خالد پہ زمانگ دا ٹولو دا طرف یو الک وکالت کڑے دے چی غم معشوم الک دے غازی فیصل نمی دے منگ ٹول اغت السلام کو منگ ٹول قوم اغت السلام کو اسلام آباد کی چیلنج کا حکومت تم وایو امریکہ تم وایو اسلام آباد کی چیلنج کا دا ٹول قوم اسلام آباد کے ملا سوچا تولو تا تیار دے دا ٹول قوم دا پشاور عدالت مخت ملا سوچا تولو تا تیار دے
لیکن منگ دا قوم دا پشاور عدالت تا ولی نرا ولو وجا گنی منگ دی سوک چیلنج کی تا صبحو گو رئی پا دی پشاور کبا زما یقین دا دے چی سوک دخپی کے خودو زی بنی انشاءاللہ تعالی منگ دی چیلنج کی چی یو تاریخ لی را ولی یو تاریخ کی منگ چیلنج کا او گو را اسلام آباد کی چیلنج کا لاہور کی چیلنج کا کراچی کی چیلنج کا چی پلکونو دی سبین در نولم نورا شماتا پا مخرا اوتو کا چی تا پختون مسلمان نی حاضرو لشم انشاءاللہ حاضرو لشم دا سی ملنگان دی جم در لکراچی تا پیاده در نغلو نورا توائی پختانو مسلمانان نی تیک لبیک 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 منگیش تیس وزولی دی منگیش تیس وزولی دی بنگا چیز جناب محمد و رسول اللہ دربار ادھر تورشو منگ سر بلکم عمل لی سب اور دمخی تک دو اللہ تب سمخی تک دو منگ با صرف دعوی آئیو چی پروردگارا عملم دیر کمزور ہے لیکن ستا غا محبوب چستا محبوب دے اللہ اغم اخپل محبوب جوڑ کرے دے اللہ ستا دا محبوب دشمنم دشمن کر زولے دے رب تدا مخی تکی خودشو انشاءاللہ او پدا زمانگا اللہ زمانگ پا دے زلم قادر دے زمانگ پا دے دماغم قادر دے زمانگ پا دے ارادوم قادر دے زمانگ پا نیتونم زمانگ اللہ قادر دے زکا ان اللہ علیم بذات الصدور اغا لا عندہو مفاتح الغیب لا یعلمها الا ہو یعلم ما فی البر والبحر وما تسقط من ورقت الا یعلمها ولا حبت فی ظلمات الارض ولا رطب ولا یابس الا فی کتاب مبین اللہ پا دے ہر سے قادر دے من رب تا اعلان کا اوپر وردگارا ستا مخ کے وائیو ستا پا دے وطن کے اللہ تا منگ لدا وطن توفرہ کرے دا اللہ دا پیغمبر دشمن برا ندل تا نو سی گی انشاءاللہ او کو سی گی خوب بن کے انشاءاللہ خوب تا بے نپری دو انشاءاللہ او ٹولو قادیانانو پیجونو توائیو منگا میر وائی منگا ہت کڑائی لی دلی دی منگا بیڑائی لی دلی دی منگا ڈزی لی دلی دی منگ بمون لی دلی دی منگ ہر سے لی دلی دی ہر سنہ تیر شویو منگ وخ پشاپرو کی لی دلی دی منگ دخپلو اکابرو قربانے لی دلی دی منگ دا اکابرو پا سور پا سرمنو کی بن شو سوزول شوی دیو موقفن نوی رستو شوی زمنگا کابرو سر کم ظلم ندے شوی راشا شیخ حسن جان شہید رحمت اللہ لے اوگو را راشا مولا حق نواز شہید رحمت اللہ لے اوگو را راشا پدے سرزمین باندے زما کابرو بیرو گورا سمرا ظلم و ستم ور سر شوی دے سمرا ظلم سراغ شہیدان کڑے شوی دی لیکن موقفنا نیو رستو شوی من موقفنا نرستو کی گو انشاءاللہ مقابلہ بکو انشاءاللہ ڈاکٹر عبدالسلام تصویر منگا پا سکول کی نمانو تولو ای منگا نمانو دو وطن غدار دے دو وطن دو غدار تصویر منگا پا خپل وطن کے دویم دا ایم ٹی اے بارہ کی حکومت نہ مطالبہ دا بل پدے پیجونو باندے پا انٹرنیٹ باندے پا گوگل باندے او بیاور پسے راشا پا یوٹیوب کا دیانانو تقریبا سمر چینلی کلا اکڑی دی نشان دہائی تیمونگ تیارو حکومت نہ مطالبہ کا ادا دا مسلمانانو ملک دے دگا پیجونو ٹول بن کا کنے بندے نو یو رز براشی چی بیا بدر تا سر بازار پدے وطن کی جوڑو انشاءاللہ میدان تا براوزو انشاءاللہ تعالی بیا برانا نا پیادہ سوک گرزے دیشی نا بگاڑی کی سوک گرزے دیشی آگر روز برازی انشاءاللہ کلاو میدان مجوڑا وا قادیانانو پدے حرامی توبنو باندے پابندی ہو لگا وا دا زکو آئیو چھ دا پاکستان دا آئین آرٹیکل 3 لاندے 106-260 پا ترامیم ہوکی پشک نمبر 20 کے دا درج دی قادیانے با پدے وطن کے دا خپل مذہب پرچار نکی دا انٹرنیٹ پا ذریعہ دا قادیانی پرچار پا کم شیطانت او پا دا جل باندے چالو دے بیا کم حرامی تو بھی چالو کرے دے زان لائے اورا ولی ور سر زان سر خپل کسان آڈیو ایٹ کڑی اگی پی سوالو نہ کئی دے جوابو نہ کئی بیا وئی سنی مسلمان او تختے دو او ہاں کچری حکومت وئی تاسو ور سر خبری کی نی نشی کولے منگوائیو لائیو لائیو نا پدی کی دا پتن لگی دے چا سر دا گپ لگئی پدی کی دا پتن لگی دے سنگ بحث کئی میدان تیرا والا دا امن زمداری منگوار کو زائد مخی موقد مخی موجود مخی انشاءاللہ دا ملنگان بہر زی حاضر بھی انشاءاللہ
ټیکو ایم کنه په انټرنیټ باندې نه دجل نه کار نه اخلي ما چې کوم چیلنج ورکړو تاسو ټولو ته منظور دی چې زید قادیانی وخی موجود مغه وخی وخت مغه وخی د وطن په کم ګټ کې د سنی مسلمان نه امن ورکولو ذمہ داری بم زمون گئی زید وخی میدان ته دراشی دیکھا جائے گا پیغمبر کے محمد الرسول اللہ کے ختم نبوت کا واسطہ لے کر انشاءاللہ ہم پیغمبر کے ختم نبوت کا واسطہ دیں گے تم اپنے مرز دجال کی نبوت کا واسطہ دو گے میدان عمل گرم ہوگا دیکھا جائے گا مردار کون ہے حق پہ کون ہے تیار یو کریں انشاءاللہ تیار یو کریں انشاءاللہ واخر دعوان